ڪيڏو انتظار هيو مون کي هن ڏينهن جو ته ڪڏهن اهو ڏينهن ايندو ۽ مان ڪنوار ٿيندس ۽ مون وڳو پائيندم. ڪيڏو سٺو ٿو لڳي منهنجو وڳو. سڄو ڳوٺ ڏسندو ته ڪا ڪنوار ٿي آ، ڪا شادي ٿي آ، ڪا ڄڃ آئي آهي منهنجي. ڪاٿي لڏي آئي آهين؟ ڇو مائي، سڃاتو اٿئي ڇا؟ مان تنهنجي ميلي مان وڇڙيل ڀيڻ ناهيان. منهنجو مطلب آهي ته هتي ڪيئن آئي آهين ۽ هي دٻو کڻي ڪري؟ مون کي خبر اٿئي ڇا پئي لڳو؟ مون کي اهو پئي لڳو ته ڄڻ تون پوليو پيارڻ واري مائي آهين. هي جيڪو تنهنجو بوٿ آهي نه، هن جي پالش ڪرڻ آئي آهيان. ائين نه ته ڄڃ توکي ڏسي ڀڄي وڃي. توکي شرم ڪونه پيو اچي؟ ڪنوار سان پئي چرچا هڻين؟ جڏهن ڪنوار کي پاڻ شرم ڪونه ٿو اچي پوء مان چرچا ڪيئن نه هڻندس. هل ٺيڪ آهي ٺيڪ آهي منهنجو ميڪ اپ شروع ڪر. پر هڪڙي ڳالهه ٻڌاء تون پهريان ڪڏهن ڪنهن جو ميڪ اپ ڪيو آهي يا ڪندي اڄ منهنجو اڇو منهن. ڀلا تون مون کي هڪڙي ڳالهه ٻڌاء تون پهريان ڪڏهن شادي ڪئي آهي يا اهو اڇو منهن دادن جو ڪندينء؟ هون. تون مون کان زور آهين. هاڻي ڇڏ اهي چرچا ۽ منهنجو ميڪ اپ ڪر نه ته مان هي ڪنن واري مشين جيڪا آهي نه اها لائي ڇڏنديمانء. ائين نه ڪجان. ائين نه ڪجان اها مشين نه لائجان ڪنن واري نه ته مان رڙيون ڪري ڪري نه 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 مشين نه لائجان مان تنهنجو ميڪ اپ ڪيان ٿي. ٺيڪ آهي ميڪ اپ شروع ڪر منهنجو پر هڪڙي ڳالهه ٻڌ منهنجو ميڪ اپ سٺو ڪجانء ائين نه ماڻهو مان ڀولڙي ٺاهي ڇڏي مون کي. هاڻي مان پنهنجي طرف سان وس ته ڪا نه گهٽائيندس باقي جيڪو ماڻهو هوندو سو اهو ئي نظر ايندو نه. منهنجي پياري عذرا سڀاڻي تنهنجي به شادي آهي ۽ تنهنجو اهو ميڪ اپ مان ڪندم ائين نه ته توکان پلاند وٺان پوء وري مان. هل ڀلا ڇڏ هاڻي مذاق کي وڃ منهن ڌوئي آ پوء مان تنهنجو ميڪ اپ ڪيان ٿي ٺاهوڪو ميڪ اپ. ٺيڪ آهي سڀاڻي تنهنجي به شادي آهي ياد رکجانء وسارجانء نه هن ڳالهه کي. ٻوڙي توکي منٿ ڏيندم.